بسم اللہ الرحمن الرحیم۔ یہ آپ نے اصول الشاشی کی پہلی بحث، اس کی عبارت جو ہے وہ سنائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ البحث الاول فی کتاب اللہ تعالیٰ فصل فی الخاص والعام فالخاص لفظ ودیع لمعنى معلوم ولمسمى معلوم على الانفراد كقول في تخصيص الفرد زيد وفي تخصيص النوع رجل وفي تخصيص الجنس إنسان والعام كل لفظ ينتظم جمعا من الأفراد أما لفظا كقولنا مسلمون ومشركون وأما معنى كقولنا من وما وحكم الخاص من الكتاب وجوب العمل به لا محالة فإن قابله خبر الواحد أو القياس فإن أمكن الجمع بينهما بدون تغيير في حكم الخاص يعمل بهما وإلا يعمل بالكتاب ويترك ما يقابله مثاله في قوله تعالى يتربصن بأنفسهن ثلاثة قروء فإن لفظة الثلاثة خاص في تعريف عدد معلوم فيجب العمل به ولو حمل الإكراه على الإطهار كما ذهب إليه الشافعي باعتبار أن الطهر مذكر دون الحيض وقد ورد الكتاب في الجمع بلفظ التأنيث دل على أنه جمع المذكر وهو الطهر لازم ترك العمل به هذا الخاص لأن من حمل على الطهر لا يجب ثلاثة أطهار بل طهرين وبعد الثلاث وهو الذي وقع فيه اختلاف فيخرج على هذا الحكم الرجعات في أيدي الثلاثة وزواله وتصحيح النكاح الغير وإبطاله وحكم الحبس والإطلاق والمسكن والإنفاق والخلاع والطلاق وتزوج زوج بأختها وأربعة سواها وأحكام الميراث مع آزادها۔ ویری گڈ۔ بسم اللہ الرحمن الرحیم والصلاۃ علی سید الانبیاء محمد المصطفیٰ وعلی آلہ المجتبیٰ۔ اس کی ترکیب کریں۔ بسم اللہ الرحمن الرحیم والصلاۃ مبتدا علی جار سید مجرور مضاف انبیاء مضاف الیہ موصوف مبدل من محمد بدل موصوف اور مصطفیٰ سے موصوف اپنے سے مل کر مبدل من کا بدل مبدل من اپنے بدل سے مل کر سید مضاف کا مضاف الیہ مضاف نظار سے مل کر آجار کا مجھے اپنے جلوس سے مل کر نادرت اس میں فرق متعلق نادرت اس میں فرق میں حیض کا فرق متعلق میں کچھ جملہ ہو کر مطوف علیہ واو حرف عطف علی جار عالم مجرور مضاف حزب مضاف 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 سے مل کر موصوف اور مصطفیٰ صفت موصوف اپنے سے مل کر علی جار کا مجھے اپنے جلوس سے مل کر ثابت اس میں فرق متعلق ثابت اس میں فعل اس میں حیض کا فرق متعلق میں کچھ جملہ ہو کر مطوف علیہ اپنے مطوف سے مل کر جملہ مطوفہ ہو کر وصلات مبتدا کے خبر مبتدا اپنی خبر سے مل کر جملہ اس میں خبریہ ہوا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروعیاتی عامل کی آغاز سے آپ نے زبانی عبارت سنانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ علی نعمائہ الشامۃ وعلی الکاملۃ والصلاۃ علی سید الانبیاء محمد المصطفیٰ وعلی آلہ المجتبیٰ علم ان العامل فی النحو علی ما الف شیخ الامام افسر علماء انامی عبد القاہر بن عبد الرحمن الجانی سک اللہ صلی وجعل الجنۃ مسومۃ عامل لفظۃ المعنویۃ واللفظ من حال ضربین سماعۃ وقیاس فصبت من حادمۃ سنا عاملۃ والقیاس من سبعۃ وعمل والمعنویۃ ددان وتتنبأ السماعۃ من حال 10 نون۔ چلیں شاباش، سبعۃ عوامل ہیں، شاباش۔